سلام ناي هيوت حبشاويتي تبتغاتاتل تخمينيكم دحنتكم أنا دحني إكزابير عملها مسكن كم تانا دحان زلخو دما دحان كتكون دينا كل جزء تسفاين تمنيتينيو مبارات تفلطنيكم بتحدى شانالي سلست عصوني إسراي حادي شح سبسكرايب زنورو يوتيوب سلست عصيني بزي حدش كفتني أخنا بيتساب زي خونكم سبسكرايب بينقر بيتساب كنو بيتساب خونكم دما لايك شير سبسكرايب بينقر مبرسة تعاكم ما يفليني أجيخو قلنا خلنا تقرأ تزوركم نقعة بتعمي إذا مسكين أفتزيز أحبس حدا ما كريكم تسفى يقبر أمبار كي حزكم نفتزم تسأني ناو خبلكم يا سنة مكتسال أنا تألم لي حقني زانتا كالاي كفال كاتي زحالفة مزقا خرقو خاننا ميرسي بقز ايزي تفلت انك نسا او فتوتي تماريخا خمز نورت حلو في وتا ابن دعبايا قزا مسودي او قافر كمز جمرت قزالوين سقاوركو تفزن كمز نورت حانت معلتقين عبايا دك إسايا زلا إلانا بدانيال ودي او قاخيدا ابعارة تمتما تخلى عبايا كتشن زخدت مسيلوا مس دنويت انتاي دعايا خوينا إلا مس مسأت ازي بس احنا نيرنا كالاي كفال كمز سعويو سنة مكتتال عبايي هاند بيت مصبلت ما أنا خعا كم لمادي أبا كلا دانيال ودا كويت راح ركاني تتأمتي مسأنا خوا عبايي بسنوادي نفساغ تقاسصر أي كالتن نمريت فتقيلون ودقت كلتي أنا ندان دما كدنا ملسانا عبايي كوي خيدنا أتنسينا يا عبايي كن ليتي متري بسنبادي زاكل ولا دكفنا أنتا تسانا يا هالواتات في أي نيرة مسداني كوينا حفا بلنا وشت مدك أسي أوسيدنا بتجبراتنا خلتينا نفسنا أندغز عنا كنحلوا ما يكنمسألا بقى بخوفنا حدرنا مريت موقع عبياتنا دحر خنديقن رأسايلا وقحت داني بحفرة تبليعو نعبايي كميلو كتأمتان بيني مس عبايي قديفني نقزو كدمو نفسيقن كابداني مرحاق كتكلو أي كالتن عشنتي موداتي نورن داني ملو بملو تقازازيرني لبي أوزواني تحانقي تعباي انتي يا كتب لنا ندابلكو بفرحن بحفرة تشغري رزقورت أفيني نخت الزاربني دلو تخنكو أما عباي جن كسكاو شعو مأمانية سينا نيرا كمتي حلمت رايكوين يوزس معنيرو نعي بيتي زقبركو وقوري لعلمات أن صلاتني صلياتني انكل لكن ناي ولاديت نجار وش تحرر انكلو تبلني طفي واد حرخن ديجن كتوصو تجددت كتصرفنا وين جمرت صرفتها بطعم ايوم كمرو معات صرفتها بطعم ايوم كمرو معات نيرون جن عاسبي تغباراتي سلازخنو امين إلي زقبلهم نيرا عبايي تبلو تزارو يطفيوا نيرو كندي قال زخون مستر أو كبد عقيراتو دقس إيو خليوا نيرو كل حما تغباراتي اندا فلتقت ولا حنتي إليا زي تزاربني بزيكا حد حماقات صار في مغنياتو انت تزاريباتني وي انت أساقيقاتني تحاني غانب ساق تطفئيا اندا بلت ببرح زاكل بحميلا يتزاربنن يا نيرا أبتقاي سلا تدق زنبرت جن كل اتي هاتفتف تبلو بإذني سمع نيرا عبايي زهتفتفا كل تبلو زنبرت بأيت رأي نيرو أنتي بعاليقة أنتي موارديتي نزيك ريدية أبزا سلماويت بيتي يعقبكي نسخس أبامي كوين خيدخي أمو كاب مسكالة كي خوانسي مس حوكي أنت قربك أي تحسبن ديخي نابي يخيدو اتي لبخي أمرقن أنتي دفنت لبي نتا قواليك أنتي نداولك يغنقرا قوالكي مسود حاوكي كتوعلق تاني حاتني لا هواي موت حلال اندابلت تبارا برمو بسم أبو والدنفس قدسي لاق عملي ساتدقس أنا كابتا مسداني ترخوني حانت معال تدقسا يفلتنيا مريت مسواق حاون عناي بيتا كريستيان اندابلت بقديتا توسدن نيرا أنا جن قوري بولعني كميلة أفتق بيت كريستيان قدس بوتا كرقص عبايي جنقلة انت تناسح قلبي انت قبرك إلايا توسدن نيرا أنا خعا كأبيا أيدا لغن مهنياتو كندزي زاكل مستقرية كم زي رأيت خوينا اندا خدت مليسا أيكدن إلك حرق أيدا لغن عبايي أو قدني كوينا قلتي أقارا تنوركيقات صولت كتقبر جمرت
ክገርመካ ንሕና ክንጸሊ ከለና ሰብ ከይሰምዐና ብውሽጥና ኢና ምስ ጸሎት ንገብር። ዓባየ ግን ሰብ ከይሰምዐኒ ኣይትብልን እያ። ጥራይ ድንግል ማርያም ጸሎተይ ሰሚዓ ንወዳ ምእንታን ከተማልደለ ኢላ ኣብ ጎድና እንከለኹ ዓው ኢላ እያ ትጸሊ ነይራ። እቲ ዝገርመካ ነገርከ ኩሉ እቲ ተጸልዮ ዝነበረት ንስለ ጓልጓለይ እንዳበለት እያ ትጸሊ ነይራ። እቲ ጸሎታ ገሊኡ እኮ ኣይዝክሮን እየ ግን ከምዚ እዩ ነይሩ። ኦ ወላዲተ ኣምላኽ ንስኺ ዝበልክዮ ንስኺ ዝነገርክዮ ኩሉ ይሰምዓኪ እዩ እሞ ንስለ እዛ ዓሻ ጓለይ መሓርለይ ልቢ እውን ሃብለይ። ኦ ድንግል ኣዶ ወላዲተ ኣምላኽ መሓሪት ለዋህ ኢኹ እሞ ብዓይኒ ምሕረት ከደኣ ጠመትለይ ኢላ ክትጸልየለይ ምስ ሰማዕኽዋ ዓባየይሲ ማዕረ ክንዲዚ እያ ትፈትወኒ ኢለ በየን መፂኡ ኣይርድአንን እዩ። በቲ ቃላት ናይ ዓባየይ ዝነባዕኽዎ ንብዓት ግን ክነግረካ ኣይክእልን እየ። ዓባየይ ሽዑ ንብዓተይ ምስ ረኣየ ጸሎታ ከም ዝተሰምዓላ ሽር ኮይና ብውሽጣ ክትዛረብ ጀመረት። ጓለይ ዕሽነታ ተረዲዋ ኢላ ብውሽጣ ተሓጒሳ ከም ዝነበረት ነብሰይ ነግረኒ ነይሩ። ኣጆኹዛ ጓለይ ኢላ ሓቒፋትኒ ድማ ንገዛና ተመለስና። ኣነ ግን ገለ እዩ ደፊንኒ ኣይኮነን ተረዲኡኒ። ንዳኒ ከም ሓወይ ክርዮ መመሊሳ እየ ዘፍቅሮ ነይረ። ክገርመካ ሓደ ግዜ ደቂሰ ከለኹ ገለ ይጸቕጠኒ፣ ክሳደይ ይሓንቀኒ። ብውሽጠይ በስመ ኣብን ወልድ መንፈስ ቅዱስ ኣሐዱ ኣምላክ ኣሜን ኢለ ብውሽጠይ ምስ ደገምኩ ካብዚ ነብሰይ እንዳተፈለጠኒ ገፈፍ እንዳበለ የለየለይ። ንሓንሳብ እውን ካብ እግሩ ክስካብ ርእሱ ስጋ ናይ ነብሱ ዘይረአ ብጸሊም ክዳን ዝተሸፈነ ኣብ ልዕለይ ደው ኢሉ ንዳንኤል ከይትጠልምዮ ንሱ የፍቅረኪ እዩ ኪድዮ ንገዝኡ ምስኡ እውን ሕደሪ ዘረባ ሰባት ከይተሰምዑ ዋላ እኳ ወለድኺ ኣይኸውንን እዮም እንተገደዱኺ ከይትሰምዑ እዮም። ንዳንኤል ንዓና ኢልኪ ሒዝክዮ ተሰወሪ ካብኡ ዳንኤል ሰላም ከበኪ እዩ እንዳበለ ከምዚ ኣብ ንሪኦ ንሰምዖን ናይ ሸሓሑር ድምፂ እንዳገበረ ሓንጎለ የናውፀኒ ነይሩ። ኣብቲ ግዜ እቲ እንቋዕ ኣይትርእየኒ ነብሰይ ገለ እየ ኮይነ ነይረ። ከምዚ ከቢድ ሓፂን ተሰኪመ ዘለኹ እዩ ይስምዓኒ። ዓው ኢለ ድማ ዳኒ በልኩ። ዓባየይ ካብታ ምስ ዳኒ ወዳ ደቂሰ ዝጸንሓ ሓንቲ መዓልቲ ንፈውሲ ማሕላ ጥዑይ ድቃስ ደቂሳ ይትፈለጠን እያ። ከምዚ ዝበልኩኻ ድቀስ እንታይ ኢላ ሃተፍተፍ እዩ ዘብላ። ዝደቀሰት ተመሲላ ንዓይ ክትሕሉ እያ ትሓድር ነይራ። ዓው ኢለ ሽም ዳኒ ምስ ፀዋዕኹ ድማ ዋይ ጓለይ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ ኣምላኽ በሊ እንዳበለት ድርሳን ሚካኤል ሒዛ ምስ መፀትኒ እቲ ኣብ ልዕለይ ጸሊም ካቦ ለቢሱ ደው ኢሉ ዝዛረበኒ ዝነበረ ከም ብርቱዕ ነፋስ ተመሲሉ እዩ ካብ ጥቃይ ድምፂ ሽሽ እንዳበለ ተሰዊሩ። ነብሰይ ፈሊጠ ብድድ ኢለ ንዓባየይ ሓቆፍክዋ እሞ ከምዚ ኢለ ድማ ሓተትክዋ ዓባየይ መን እዩ እዚ ጸሊም ክዳን መሊሱ ኣብዚ ልዕለይ ደው ኢሉ ዝዛረበኒ ዝጸንሐ? ንስኺ ምስ መጻኺ ድማ ዝሃደመ ኢለ ሓተትክዋ። ዓባየይ ብውነይ ከምዘየለኹ ተረዲእዋ ዘይሰምዓ ዘለኹ መሲልዋ ብውሽጣ ክትዛረብ ጀመረት። ኣነ ኩሉ ይሰምዓ ነብሰይ እውን ይነግረኒ ነይሩ እዩ። ከምዚ እያ ትብል ነይራ፣ ወይ ጓለይ እዚ ርኩስ መንፈስ እንድዩ ደኣ ኣብ ርእሲ ሓዲሩ ዝፃወተላ ዘሎ ኢላ ካብቲ ልዕሊ ቆፎ ተቐሚጡ ዝነበረ ጸበል ኣምፂኣ ከተስትየኒ ደለየት። ኣነ ግን እንድዒ ዝኾኑ ኣይፈልጥን እየ። ካበይ ከም ዝመፃ ኣካላተይ ከም ሓይሊ ፈረስ ፋሕፋሕ ክብለኒ ተረዳእኒ። ንዓባየይ ከምስል ዓባየ እንታይ እዩ እዚ? እንታይ ዶ ኮይነ እየ? ንምንታይ ከተስቲኒ ትደሊ? ኣነ ኣይሰትን እየ ዋላ ሓንቲ ኣይኮንኩን ኢለ ኣብየያ። ዓባየይ ግን ብጥዕና ኣይኮነትን ጓለይ ሓሚማ እያ ኣላ ብሓይሊ ከተስትየኒ ደለየት። ኣነ ኣይሰትን እየ ኢለ ከኣብያ ንሳ ከተስትየኒ ክደሊ ለይቲ ምድሪ ምስ ዓባየይ ብርቱዕ ቃልሲ ሓሊፉ። ድሓር ግን ዓባየይ ካብቲ ኮፍ ኢላቶ ዝነበረት ዓራተይ ተንሲኣ በስመ ኣብን ወልድን መንፈስ ቅዱስን ኣሐዱ ኣምላክ እንዳበለት ናብ ነብሰይ ናብ ዓራተይ ነቲ ጸበል ምስ ነፀገቶ ነብሰይ ሙሉእ ብሙሉእ ክርዳእኒ ጀሚሩ። ሓይለይ ድማ ረሸሽ ኢሉ ንዓባየይ እውን ክልተ ኢደይ ሰዲደ ነቲ ጸበል ሃብኒ ኢለ 3 ግዜ ምዕጎ በስመ ኣብ ወወልድ መንፈስ ቅዱስ አሐዱ ኣምላክ ኣሜን ኢለ
ደቀስኩ ዓባየይ ግን ሳልሳይ ክፋል ይቕጽል እስካብ ሳልሳይ ክፋል ነራኸብ ሰሰናይ ንዓኻትኩም ብዛዕባ ሳሚ ብላዕሊ ዝለጠፍክዎ ድማ እቲ ብላዕሊ ዘሎ ዝተለጠፈ ንሱ እኹል እዩ ማለት እዩ ክቡራተይ እና ኣብ ሰብ ኣይንፍረድ ሓንቲ መዓልቲ ተጋጊዩ እቲ ብዙሕ ነገራት ዝገበሮ ጽቡቕ ነገራት ንምንታይ ኢና ንርስዖ እንተኾነ ዋላ ተገይርዎሲ ብውሽጢ ከይድና ክንስማዕምዖ እኒአና እምበር ከምዚ ሞራል ወዲ ሰብሲ ንእሽተን ይትንክፎ ዶ ኢልና ክንሓስብ እኒአና ክቡራተይ ብእውነት ኣነ ብጣዕሚ እንድዒ ናይ ሰብ ነገርሲ በስመ ኣብ ሓደ ነገር ዝኹላይ ጽቡቕ ነገርካ ጸኒሕካሰ ሓንቲ ነገር እንድሕር ሕማቕ ጌጋ እንድሕር ተሊካስ እቲ ጽቡቕ ነገር ኢኻ ትርስዖ ማለት እዩ ክቡራተይና ሰብ ተተጋግዩ ወይ ከዓ ዝኾነ ንጌጋ ተልይዎ ብውሽጢ ክንመኽሮም እኒአና ማለት እዩ ክቡራተይ ኣነስ ብዙሕ ኣብ ዩቱብ ስለ ዝረአኹ እየ ብጣዕሚ ተገሪመ ዝኾነ ነገር ንእሽተይ ናይ ሰብ ጎደሎሲ በቃ ቀጥታ ላብ ዩቱብ ላብ ማሕበራዊ ሚድያ ምናምን ነውፅኣ ማለት እዩ እና ሞራል ወዲ ሰብ ከዓ ከምዚ ትንከፍ ንእሽተይ ክንፈልጥ እኒአና ክቡራተይ ዘይጋገስ ሰብ የለይን ማሊና ብዙሕ ክዛረብ ዘረባ እውን የብለይን ማለት ክንፈርድ ኣይብልናን ኩላና ተጋገይትና ልማልዩ ሰሰናይ ክቡራተይ ተተጋጊ ኣርሙኒ